من السنتر في دوران بالضبط من عربي بالمهدي الشي موبيلي جابت لكم لوكاسيون ان ابارتمون تيب اف 3 بور بروفيسيون ليبرال بمساحه 101 متر مربع دون ان ايموبل اوسمانيا تري بروبر دي لونتري نلقاو لا بروميير بيس افيك ان بوتي شومي Après, nous avons un sanitaire et une petite cuisine. Nous avons une chambre à le couloir où nous avons la deuxième pièce. Ensuite, nous avons la douche. Et à la fin, nous avons la troisième pièce avec une porte-fenêtre qui a une vue sur le boulevard. L'appartement تاعنا جاي في الاندروي اللي فيه كاع لي كوموديتي نيسيسير معروض للايجار بسعر 5 ملايين في الشهر مع تسبيق سنه. لمزيد من المعلومات يرجى الاتصال على ارقامنا التاليه او تقارب من مكتبنا العقاري الموجود بشارع لفاليز. مرحبا بكم.